تعددت التقارير التي نشرتها هيئات ومنظمات دولية حول معاناة الساكنة بمخيمات تندوف بالجنوب الغربي للجزائر، لعل آخرها تقرير المكتب الأوروبي لمكافحة الغش والاحتيال، تقرير أماط اللثام عن أحد الأسرار الأكثر كتمانا بين جبهة البوليساريو والجزائر. التقرير الأوروبي كشف القناع عن مافيا منظمة تعمل في تجارة تبدو مزدهرة تمتد بيد الاختلاس إلى القوت اليومي لساكنة المخيمات من خلال التلاعب بالمساعدات الإنسانية الدولية الممنوحة لهاته الساكنة. تقرير المكتب الأوروبي لمكافحة الغش والاحتيال يستند إلى نتائج بحث وتقصي أجري منذ سنة 2003 بعد توصله من طرف الهيئة الأوروبية المكلفة بالمساعدات الإنسانية بمعلومات تفيد بوجود احتمال تلاعبات في المساعدات المقدمة لساكنة المخيمات. هنا حدد المكتب الأوروبي هدفين اثنين: تحديد عدد تقريبي لساكنة المخيمات والبحث عن أدلة مادية تفيد بوجود تحويل لمساعدات المانحين. نتائج التحقيق كانت صادمة، عدد ساكنة المخيمات أقل بكثير مما تدعيه الجزائر والبوليساريو، كما أن عمليات تحويل وجهة المساعدات أمر واقع ومنذ مدة طويلة وبطرق منظمة. التقرير يضيف: يبدأ كل شيء بميناء وهران، حيث يتم فتح حزم المساعدات الإنسانية الدولية في غفلة من أعين المانحين. هنا يدخل المهربون على الخط لتتم عملية الفرز بين ما يمكن تسليمه وما يمكن اختلاسه. يتم استبدال الأغذية ذات الجودة العالية بأخرى ذات جودة أقل. عند هذه النقطة يعتبر المكتب الأوروبي أن ثلث المساعدات يتم اختلاسه ليتم بيعه محليا بالأسواق الجزائرية. عملية نقل المساعدات في اتجاه تندوف تتكلف بها شركتين جزائريتين، تمتد الرحلة إلى 49 يوما في مسار يستغرق في العادة 5 أيام. حين بلوغ الثلثين المتبقيين من المساعدات إلى تندوف يتم فرزها مجددا وتوزيعها على مستودعات التخزين الرسمية وأخرى سرية. هنا رصد مراقبو المكتب الأوروبي العديد من المستودعات السرية، حيث يتم تخزين المساعدات التي يعاد بيعها بعد استخراج غالبيتها من التعليب الذي يشير إلى مصدرها باعتبارها مساعدات دولية ليتم شحنها مجددا نحو أسواق جزائرية وموريتانية ومالية. Monsieur le directeur, permettez-moi d'insister sur un point qui a été abordé par mon collègue précédemment, c'est le rapport de l'OLAF à propos des camps de Tindouf. Et excusez-moi pour peut-être mon impertinence ou mon constat, j'ai l'impression que vous noyez un peu le poisson, comme on dit en français. Donc essayons un petit peu d'aller plus loin et j'aimerais avoir des réponses un petit peu plus précises de votre part. On a découvert, concernant l'OLAF, dès que sur des marchés subsahariens, d'importantes quantités de l'aide alimentaire européenne destinée aux réfugiés sahraouis des camps de Tindouf avait été découvert, et cela dès octobre 2003, sur des marchés mauritaniens, maliens. Et donc, compte tenu de cela, de ces soupçons importants, de ces découvertes importantes, il a été demandé à l'OLAF de bien vouloir enquêter. Et les conclusions datent de 2007, mais nous ne sommes informés que depuis la semaine dernière, début janvier 2015, et l'OLAF, en 2007, conclut à une fraude de grande ampleur. Il ne s'agit pas seulement d'un problème de suspicion ou d'enquête financière, il s'agit d'un problème politique qui a atteint la crédibilité de la Commission européenne, de la haute représentante, de nous tous, des institutions européennes. Car c'est une fraude de grande ampleur, et l'OLAF dit elle-même qu'une
partie importante de cette aide, financée par la Commission, a été détournée et qu'une partie importante de ces détournements a été organisée par les dignitaires sahraouis eux-mêmes. Rappelons que cette aide, depuis 1976, c'est 105 millions d'euros donnés par l'Union européenne. On sait que ces détournements étaient facilités par la surestimation des populations présentes dans les camps. Les chiffres ont toujours été fournis à l'ONU par les autorités algériennes qui n'ont jamais accepté que soit organisé un recensement des camps, malgré les demandes répétées du HCR. L'OLAF a donc demandé au Centre de recherche commun de la Commission européenne d'établir le nombre de réfugiés. Et on sait qu'en croisant les entretiens de l'OLAF avec des photos satellites, le centre a estimé à 91 000 personnes réfugiées habitant à Tindouf, alors que l'Algérie dit auprès de l'ONU 158 000 et que le Polisario parle de 200 000. Ensuite, l'enquête a mis en avant des pratiques qui ont confirmé la légitimité des soupçons. Les enquêteurs et les ONG ne peuvent accéder à l'information dans les camps librement. Les échanges avec les réfugiés s'effectuent toujours en présence des autorités sahraouies. L'aide alimentaire, comme je disais tout à l'heure, est en partie vendue aux réfugiés des camps et non donnée, et aussi vendue sur des marchés à l'étranger. Et l'ampleur des détournements semble importante puisque des ateliers de repactage sont organisés pour pouvoir vendre l'aide alimentaire sans attirer les soupçons. Donc je pense qu'il y a urgence pour que, compte tenu de notre rôle, la commission de contrôle budgétaire, compte tenu de la volonté de Madame Mogherini que de faire toute la lumière sur cette situation qui est aussi une situation politique, il y a urgence à prendre des sanctions de la part de l'Union européenne. I was happy to see the OLAF report come out, and the time of investigation was the time that I was heavily involved with doing some humanitarian aid. And so I know some of the struggles, and I was happy to see that it was the report confirmed some of the things that were going on. It would be very nice if there were more accountability for the humanitarian aid going to the camps. And also it'd be nice if the people in the camps had access to the OLAF report and they could read it. That would be wonderful so that they could know what's going on. لأنه الكل كان يتكلم عن هذا لكن حتى أحد ما كان كيخرج باش يقرره بشكل خايفا بأن يتهم بأنه في إطار الترويج. هذا تقرير موضوعي قامت به مفوضية، وهذه المفوضية لها مصداقيتها لأن المال هي مسألة ديالها. لأن كان أعتقد بأن أمام الرأي العام الدولي اليوم هناك واقع يعرفونه، فرق شاسع ما بين الخطاب والواقع، وهناك كذلك يؤدي إلى فهم شيء يطالب دائما به المغرب وهو الإحصاء. يجب إحصاء الساكنة المتواجدة في تندوف لمعرفة الواقع، وبالطبع لا الجزائر ولا البوليزاريو يحاولون قدر المستطاع أن لا يكون هناك إحصاء. اليوم سيضطرون للقيام بذلك لأن المنتظم الدولي سوف لن يسمح بأن تستمر المساعدات وهذه المساعدات تسير في اتجاه آخر. على الاتحاد الأوروبي أن يضع آلية للمراقبة، هذه مسؤوليته اليوم وهو مطالب بذلك، لكن فوق هذا وذاك يجب أن توضع الأسس عبر الإحصاء لمعرفة من هو من ساكنة الصحراء حقا يتواجد بتندوف، ومن هم وهم كثيرون من ساكنة مناطق أخرى، وهذا الكل يعرفه والعالم يعرفه، وأعتقد بأنه آن الأوان بأن يتحمل كل واحد مسؤوليته. ولكشف جزء من هذه الحقيقة تجند فريق عن القناة والوجهة بعض الأسواق الموريتانية التي تحدث عنها تقرير المكتب الأوروبي لمكافحة الغش والاحتيال، والتي تستقبل شحنات المساعدة الدولية المحولة من تندوف. سوق الغيران بمدينة واديبو، أحد أكبر التجمعات التجارية،
بعد جولات بأزقة هذا السوق الشعبي بدأت تنكشف الحقيقة شيئا فشيئا. مواد غذائية مختلفة ومتعددة تحمل رموز لهيئات دولية مانحة معروضة للبيع بعدة محلات تجارية. مواد غذائية مكونة أساسا من قندينات لزيت الطهي وأكياس الحليب المجفف وأكياس الدقيق هي في الأصل مساعدات دولية ممنوعة من البيع، يتم جلبها عبر مافيا ومهربين تابعين لجبهة البوليساريو ليتم بيعها داخل هذا السوق مقابل دفع نسب مهمة من الأرباح لكبار المسؤولين بالبوليساريو. وهذه مساعدات للأسف الشديد ما توصل مكانها ولا توصل للناس اللي محتاجتها في المخيمات. هذه مساعدات يقبضوها قيادون في البوليساريو ويمشوها للبيع في شمال غرب أفريقيا في موريتان وفي مالي وجنوب الجزائر. وهذه مساعدات كيف تعرفوا هي مساعدات تجي عن طريق منظمات وأساسا منظمات المجتمع المدني الإسباني والهلال الأحمر الإسباني وتمشي من ميناء أليكانتي إلى وهران. من وهران هناك ناس تهربها إلى شمال مالي وجنوب الجزائر وشمال موريتانيا. وإحنا فات سبقنا عام 1994 إن اكتشفنا هذه الأسالب وهذا التهريب اللي يقوموا به البوليساريو لهذه المساعدات الإنسانية. وبصفتي كعضو سابق في البوليساريو كنت نشتغل في العلاقات الخارجية للهلال الأحمر الصحراوي، قد اكتشفت هذه الأمور أن هناك تهريبات وقلتها للمسؤولين هناك. وفي سنة 94 كنت مع فريق من التلفزة الهولندية ورأينا في نواذيبو في السوق نواذيبو هذه المواد تنباع مباشرة وعملت منها تصاور واشتريت منها حاجات نماذج ومشيت لبريكسل وعرضتها على بعض المنظمات الأوروبية اللي تساعد البوليساريو. عرضت عليهم هذه النماذج اللي تنباع وقلت لهم انهم يالتهم يحقوا في هذه المواد انها يالتهم يحضروا لتوزيعها في المخيمات على الناس المحتاجة لها في الوقت النقيات البوليساريو تجار بها في هذه الدول المجاورة. وهذا كله مهربين وقياديون في البوليساريو. وفي الزوارات في موريتانيا هناك متاجر لهذه المواد موجودة حاليا. وهكذا هذه حالة شينة وسيئة لهذه الناس المحتاجة في المخيمات وعادوا قيادة بوليساريو التجار بهاي المواد. وهذه فضت المواد عادوا يشتروا بها العقار في إسبانيا في إيطاليا في فرنسا إلى آخره. استمر البحث والوجهة مدينة الزويرات في رحلة امتدت لثمانية عشر ساعة انطلاقا من مدينة وادبو. هنا بأحد الأسواق الشعبية اتضح حجم التحويل في المساعدات الإنسانية الدولية المخصصة لساكنة المخيمات. أكياس الدقيق والحليب المجفف تحمل عبارة هبة من سويسرا وعبارة ممنوع من البيع. ومواد غذائية ممنوحة من هيئات أمريكية وكندية عبارة عن قنينات لزيت الطهي وأكياس للقطاني.
كما مواجب صحية مخصصة للنساء ممنوحة من منظمات دولية. نجي نواظبوا فعلا دور ترى وحدين تكلموا معكم فهمت بدون قاع بدون قاع اي لا الشارع ناس جايين من السوق يعرفوا الزويرات فهمت يعرفوا طريقة اللي يقبوا تات ودات البوليزاريو ويشوفهم ويبيعوا فهمت المخيمات اللي يقيسون الموريتانيين ويبيعوا فهم يعني الناس فهم بينها معاملات فهمت يوميا الاسواق قايسين البوليزاريو جايين ماشيين جايين في شركة بارك الله انا شفتو فهمت ما دخلت فيه قبالي غير شتو سامع به وخالي فهم يا غير نعرف انا على الاسواق الزويرات يجون بوليزاريو يبيعوا فيهم بخصوص موضوع المساعدات الإنسانية هو ما يطلق عليه تحويل المساعدات الإنسانية هذا الموضوع على حسب المعطيات اللي عندي انه كان بشكل معين فترة التسعينات والألفينات كان يعني بشكل كبير كان بشكل مفرط لأنه كانت فيه دحبوحة في المساعدات الإنسانية ولا كان فيه ضغط بشكل كبير برقم اللاجئين رغم الرقم نزل غير مضبوط إلى حد الساعة عادوا بإحصاء ولكن منذ نهاية التسعينات بدأت المنظمات تتفاعل عن رقم المخيمات اللي كان ثابت برقم 165 ألف لا يزيد ولا ينقص بدأت بنوع من التشديد في موضوع الأرقام إلى أنهم توصلوا مع البوليسان إلى أنهم سيقدموا دعم لرقم 90,000 لاجئ زائد حصد 25 إلى 30,000 حصة نوعية للحالات العاجزة والمرضعات والأطفال يعني حصص نوعية فيها تغذية نوعية لها الأصناف والأشخاص منه مع دخول الأزمة الاقتصادية في العالم كامل بدأ يتخلص حجم المساعدات ونوعها بالخصوص وأصبحت مفوضة في اللاجئين برنامج الغذاء العالمي بالأخص يركز على الكم أكثر من يركز على النوع يعني المهم أن اللاجئ توصل حصة غذائية تضمن أنه يبقى على قيد الحياة ليس شرطا منها يعني حصة فيها يعني كل المكونات الصحية ولا يحتاج لشيء لا المهم أنه يوصلها إن شاء الله يوصلها كله كريم أو كله غرف أو كله المادة واحدة الأساسية اللي يقال لها في علاقة الحياة أيضا دخلت الجزائر أيضا دخلت في هذا الموضوع في سنوات الألفينات لجل أن تستفيد شركات هي الدرجة الأولى وهذا نسبة كبيرة من الاختلافات في السنوات من 2000 شركة كانت أغلبية تدخل في إطار على يسمون مشاريع التعاون اللي طالقة اللي فيه كدعم رقبي وهذا يوصل فقط للجهات المسؤولة جهتين بالدرجة الأولى جهة الرئاسة رئاسة البوليساري وجهة الوزارة الأولى أو جهتين مؤسسة الجهات المتنفذة هناك موضوع آخر موضوع أنه الدعم الإنساني كما طالب لنهاية مخيمة لاجئين الدعم الإنساني أصلا موجه للمدنيين يعني للاجئ المدني البوليساري كما يعرف الجميع هي منظمة عسكرية ليست مدنية كل عساكر البوليساري ويجلس الأمنية هذا دعم إنساني أصلا غير موجه إليه من أين يعيش هؤلاء قطاع البوليساري عنده 6 نواحي عسكرية هاي النواحي العسكرية وهي الإجرامية عنده من أين ستقتات من أين تمول تمويلها يتم من خلال هذا الدعم يوصل من خلال الفروقات في الأرقام الأرقام ماذا غير مضبوطة بعض من هاي الأرقام غير مضبوطة يحوج فائدة هاي القطاعات اللي البوليساري مشتركة ولكن الدعم الإنساني غير موجه لها وهذا نوع من احتيال البوليساري من أجل أنها تستمر هي كمنظومة عسكرية منظومة سياسية توجه بعض من هاي الدعم بطرق احتيالية من خلال التلاعب كما قلت لك في الأرقام يتوجه نحو قطاعات هي اللي يخدم بمستوى استمرار اللي هو الهيئة العسكرية الأمنية مثلا اليوم لما تذهب إلى سوق الزويرات سوق شمال موريتانيا
الأسواق الماليبية ما يقدر أي حد فيها لأن ماي منطقة عسكرية عدة سنة ثلاث سنوات هي الحرب، فأصبحت منطقة لا يوجه لها أي شيء. شمال موريتانيا لما تدخل أسواق شمال موريتانيا تجد بضائع المواد دعم الإنسان الموجهة للمحجنات. من التداعيات أيضا هذا سواء الفساد داخل دار الطويزان سواء من طول أمد النزاع والانفتاح الموجود في العالم، العالم اللي أصبح قارقة صغيرة، المخيمات كانت فترة معينة معزولة اليوم أصبحت يعني ما يقدر أي مكان في العالم مكان معزول. هذا أيضا انعكس على نفسية الناس وعلى صبرها في غياب أي أفق الحل. واللي من التداعيات وهي الاحتجاجات المتوسطة في المخيمات. انتقلنا إلى مدينة جنيف. عاصمة حقوق الإنسان. هنا حيث تم عرض قضية الاختلاس المكثف للمساعدات الإنسانية الموجهة لمخيمات تندوف أمام أنظار مجلس حقوق الإنسان التابع للأمم المتحدة بحضور السفير الجزائري لدى هذه الهيئة الأممية. محامون وممثلو منظمات غير حكومية طرحوا الموضوع للنقاش. Effectivement, il y a 3 ans de cela, notre cabinet d'avocats, l'allemand et le gros, a été contacté par une ONG qui fait partie des ONG reconnues ici auprès des Nations Unies, Aide Fédération, l'Agence internationale pour le développement, qui s'occupe notamment du sort des réfugiés sahraouis dans les camps, notamment au sud de l'Algérie. Pourquoi l'ONG est venue nous voir ? C'est parce qu'il y avait des rumeurs dans la presse, notamment, comme des rumeurs selon lesquelles l'aide financière que l'Union européenne débloque pour les camps de réfugiés, il y a quand même 10 millions d'euros à peu près par an qui sont débloqués par l'Union européenne pour venir en aide aux réfugiés de ces camps, il y avait des rumeurs comme quoi ces aides étaient détournées. Il avait été question d'un rapport qui avait été fait par l'Office européen de lutte antifraude. L'Union européenne a un organe d'enquête qui vérifie qu'il n'y a pas de détournement des fonds européens. Et précisément, nous avons alors proposé de demander à avoir accès à ce rapport. Car il y a un principe fondamental dans l'Union européenne, c'est le principe de la transparence. C'est-à-dire que les organes, les institutions européennes, lorsqu'ils produisent un document, doivent pouvoir le rendre public, soit spontanément, soit parce qu'on va lui demander. Et c'est ce qu'on a fait. On a donc déposé une demande d'accès au rapport. Nous avons reçu tout d'abord un refus. Nous avons fait alors appel. Un premier rapport nous a été transmis, un rapport de 2011-2012, mais qui ne disait pas grand-chose, mais qui faisait référence à un autre rapport de 2007. Alors, nous avons demandé à avoir accès à ce rapport de 2007, qui était plus important. Et finalement, nous avons eu accès à ce rapport, il nous a été transmis, et c'est très intéressant. Parce que pour la première fois, il est écrit dans un rapport officiel qu'il y a bien eu des détournements très importants de l'aide aux réfugiés sahraouis, que des manœuvres frauduleuses ont été faites pour détourner cet argent, et notamment de la part d'un certain nombre de dignitaires, de personnalités sahraouis. Et qu'une des raisons qui permet ces détournements, c'est parce qu'il n'y a pas un recensement exact, officiel, du nombre de réfugiés qu'il faut aider. Il y a a priori une surestimation
du nombre. Et donc, l'OLAF, l'Office de lutte antifraude, a fait des recommandations pour mieux contrôler l'aide. I don't believe that there should be a stopping of the humanitarian aid because the people are there, the people need help, and I'd like to see them get the aid that they need, the help that they need, and I'd like to see them with all of my heart to be able to have a voice in what goes on and be able to return if they choose. بالعودة إلى تقرير المكتب الأوروبي لمكافحة الغش والاحتيال، رفع المكتب توصية إلى اللجنة الأوروبية تتضمن تسوية مشكلة الإحصاء الذي تعترض عليه الجزائر والبوليساريو بشدة، كيف لا وهم جعلوا من ساكنة المخيمات أصلا تجاريا يدر عليهم أرباحا طائلة. فبحسب معطيات لنفس المكتب، فقد منحت بلدان الاتحاد الأوروبي منذ سنة 1993 إلى اليوم 200 مليون يورو كمساعدة عدات غذائية. عند هذه النقطة تطفو على السطح مسألة محورية أخرى، ما مصير ملايين الأورو التي يتم تحصيلها من هذه الاختلاسات الممنهجة؟ هل تساهم فقط في تضخيم أرصدة قادة البوليساريو والمتواطئين معهم من الجزائريين، أم تستخدم في تغذية الإرهاب وعدم الاستقرار الذي يخيم على منطقة الساحل والصحراء؟